तो दोस्तों बुजुर्गो भाइयों हम दे लाए के वल्ला जरा पूरी
حصہ کوئی نہیں. تو جو مومن کو تھوڑا دینا ہے پریشانیاں دینا ہے یہ زمانے دے انہیں امتحان ہوندے بک دے ذریعے مال دے ذریعے اولاد دے ذریعے توجہ جو جڑے گناہ انیس کی تھائی چھوڑ کے آوے جلے آخرت جاوے تو جنتوں کا سلام کرے ایک ظالم بادشاہ بیمار ہویا اس زمانے دے مہرین ڈاکٹر جڑے ہیں انہاں کا جی سمندر کی تہ دے تلے ایک مچھلی راں دی ہے اگر او جب پکڑا میں تے کسیت مل ویسی بے اے غریب مومن بیٹھا ہانڈی پکے دا بیٹھا ای شکاری بھی چھوڑے تے دعائی منگی جو ٹھیک ہے مالک میں ظالما تیری مخلوق ہاں ہوا مچھلی کے ذریعے چال سڈوں نے مچھلی آ گئی جڑے ملت دی بیوٹی لگی ہوں ون کرے مچھلی ہوں جال دے ونچر پسائی غریب ایک ہانڈی چاڑی بیٹھا ملک دی ذمہ اللہ ڈیوٹی لئی جو پر مار کے دی ہانڈی دی پرتیاں میں سمجھ آندی پئی اے تے گل تو تے نہیں پئی گزرتی حیران ہویا وجہ کیڑی ہے مالک غریب ای چاڑی رکھی سکھی بیٹھا ایڈا وڈا ظالم دے بادشاہ آئی ظلم کریندا اندی اتنی فرمائش پوری جو حکم دتئی تائے دے وچ مچھی پے رہی ہے اواز قدرت ای ظالم دی اک نیکی رہندی پئی ائی تے او غریب دا اک گناہ پیا رہندا توجہ غربت دیتی ہے غربت کا امتحان نہیں امانت دیتی ہے امانت دے چے امتحان نہیں غریباں دے رزق اللہ امیراں دے رزق وچ رکھئی اپنے واجبات نال انہاں دا رزق انہاں تک پہنچا نہ تے بروز قیامت غریب دا ہتھ ہوسی تیری گردن ہوسی واجبات ادا کر اوے دا کریم جے ماں دے شکم وچ دتا ہے جتا علم ہی نہ وی پتر یتیم ہے حضرت موسیٰ پہ ویندے ہیں نا فرعون کولو رستے سجے دے ویندے ہیں جو ظالم بادشاہ ہے ہو سکدے قتل کرا چھوڑے بچے دا کیا پڑسی دل خیال ویندے کرے دے ہیں آواز قدرت ہے یہ موسیٰ میں علیم بے ذات صدور ذاتا جو کوئی سجے نہ ویندے میں جاندا اے جڑا ہاتھ جا سا کیتی ویندے جڑا سامنے پتھر پے نا ایند ہوتے مار اللہ نے نبی نے مارا پتھر دیتا ترٹی ود مار تو جیتا ترٹی ود آسا کو مار یہ لے تری جیتا ترٹی ایک نا بینا کیڑا برامد ہوئے جیدے موہش گندم غزا کا دارے اوے میرا کلیم کن لا کے سن دیکھیں آدھا کیا بیٹھے حضرت کلیم نے کن لا کے سنے تو اپنی حقیر جی زبان نہ لادا بیٹھے سبحان میں یرانی پاؤ کے اللہ جڑا میں کو جان دے جو پتھر دیتا ہے تا ہمچ میری حقیر مخلوق را دیئے جان دے میرا خالق جو پتھر دیتا ہے تا ہمچ ایک مخلوق را دیئے کوئی یہ وقت نہیں تھیا جو غذا دا ٹائم تھیا ہوئے میرے اللہ نو میرے غذا نہ پہنچائی ہوئے پہنچے اللہ دا کلیم تیرے رب دے صفات چاہے حضرت موسیٰ نے فرمائے میرے رب ہوئے جنہ مشرق دا بھی رب مغرب دا بھی رب زمین اللہ دا رب آسمان اللہ دا رب زمین اللہ کو پلین دے آسمان اللہ کو پلین دے مغرب اللہ کو پلین دے مشرق اللہ کو پلین دے اس ویلے یاد ہے اے اللہ دا کلیم اے پبلک جڑی پہ کھان دیئے ان خزانہ دیا چابیاں تو میرے کول نہیں جلے آخر حضرت کلیم نے ذرا چھکی تھی آواز قدرت جبریل نازل تھے میرے کلیم یہ آدھ کو جو آدھ انہ کو میں پیا پلے نا اے رضا تیرے پیو کو کون پلے نا روزی دے چنتے ہو لاوے جے کو یقین ہوئے جو خالق دے خزانے مک ویسے ہو وظیفہ بتا کچھ نہ ہوتے کوئی عمل نہ سو پریشانیاں بڑیاں روزی فراوان ہو گئے
وہ کوئی باز وچ نکال چھوڑا دتاں بارش آوے ہواں دے قدرت دے کنا جاتا میں کو روکنا نہ تے ہے کوئی نہ لیکن عیسا گھری میں کنا چاہتا وقت میں ستار و ایوب نہ ہرا اپنے مخلوق دے ایبا تے تبھی تک برا جیتا نہیں پیا پردے پاون والا نہ آراندا اعلان کیتے اللہ دے نبی نے جڑا گنہگار ہے مہربانی کر کے بعد میں جو لگا ونے تا میرے خالق بارش دے سی ورنہ بارش نہیں آتی وجہ جڑا ہن گناہگار دل چکی تے اپنے خالق نال رازق نال رابطہ وہ کائنات رب العالمین اللہ آخر میرے گناہ دی کوئی حد ہو سی تیری رحمت دا بندہ کوئی نہیں مالک اگر آجی بس بچوں میں نکلنا ذلیل تے خوار تھینا کریم بادشاہ پچھلا دی معافی منگنا آمڑا دی توبہ کرے نا کریم میرے گناہ معاف فرما بجن منگی دل دعا اس دیر لگی نہیں بارش شروع تھی گئی اللہ اکبر حیران ہے اللہ دے نبی مالک پہلی قبول کو نہیں دوجی میں منگی نہیں یہ بارش کیوں شروع تھی گئی ہے آواز قدرت آئی ہے عیسیٰ جی دی وجہ تو اگے نام پہ اڑے دا ہن اون دی وجہ تو پہ اڑے تسیلا اے پی ایم جی دی وجہ تو نبی دی دعا قبول نہیں پئی تھی دی بندا اے وی نبی دے نال آوے نال رہن کافی نہیں ہوندا عمل تے ایمان دی ضرورت ہوندی دین تابداری دا نام ہے رشتہ داری دا نام نہیں بطول عزت اللہ بابا فرمے دے تنہائی دے عالم وچ ہوویں گناہ تے قادر ہوویں اس خوف دی وجہ تو نہ کرے کوئی نہیں پیا دے دا کائنات دا خالق تا پیا دے دے بطول عزت اللہ بابا فرمے دے اللہ دے ڈر دی وجہ تو گناہ نہیں بھی کیتا بروز قیامت جنت دے اٹھا دروازہ جو جڑے پاسو دل لاکی گزر وے بڑے تکبر ہوئے گناہ او کرے جن کی سب شے اپنی ہوے انسان تے تیو سا ہی اپنا نہیں اللہ دی زمین تے اکڑ کے نہ چل مت گھر دے ٹٹ پوی نگی رہا دنیا تے ہمیشہ جناب لقمان دا آخری ٹائم اپنے بیٹے کو کیتی اس وسیطہ اگر تھوڑی توجہ ہوئے تو بس یہ سوا کے اندر بس ذکر مسائب چپڑ دے ہیں حضرت لقمان نے آخری ٹائم میں بہت سارے انبیاء کی خدمت دے چلیاں اپنے بیٹے ساران کو اپنے انہوں نے زندگی دا نچوڑ خلاصہ انہاں اٹھ باتا جیوی اگر انہاں تے عمل چکی دو ہی میں لقمان گارنٹی دینا نجات پاوے سے گمراہ نہ تھی سے بابا دسو کیڑی اٹھ باتیں کیڑی اٹھ گلیں کیڑا انبیاء دی زندگی دا تساں نچوڑ نکالے فرمیندے ان اٹھا جو پہلی انگلی چار بات ہے دو کو ہمیشہ یاد رکھے دو کو ہمیشہ واسطے بھول بندے بابا او کیڑی گلیں جنہ کو ہمیشہ یاد رکھا فرمیندے اگر کوئی ظلم کری ہاں پہلی بات اللہ کو یاد رکھے بے موت کو ہر ویلے یاد رکھے جائے بندے جیسے یعنی چلا اور موت ہوئے وہ بندے کو لو گناہ نہیں تھی دو چیز دو گلہ کو ہمیشہ بھول بنے کوئی ظلم کرے انتقام بھول بنے کہتے احسان لاوے تا بدلہ بھول بنے سلوات پڑھو ہم سب کی بلدی آمد تے اللہم صلی اللہ محمد و آمد لائنہ کئی شریف تے احسان بیمار آ بیماری دے پیسے جلی تھے بچی دا جہیز نہ فردا جہیز کہیں گے تھے مت محفل تے بیٹھ کے یہ ذکر نہ کریں جو مائی نہ کوسے نہ مجھے تذلیل نہ کریں کو شرمندہ نہ کریں لوگ جو بیٹھ کے ذکر نہ کریں وہ کیا انت کیا دے سکتے وہ مالک کل اجر مگ جائے ذات نے جنت دوانا پنجویں بات ہے محفل اجباب میں زبان تے کنٹرول رکھیں کہیں شریف دا مہمان تھی میں تا آکھ تے کنٹرول رکھے نہ میں رہوں دے پاس شریف اگر نہیں دے دی بدنوں شک دے دی ستویں بات جی دی مشکل بڑھ بنی جی دا اوکھا بنی بھروسہ خدا تے رکھے اٹھویں بات نماز کو اول وقت چ پڑھیں وقت نماز جڑا انتظار کرے وہ مومن ہو رہے
وقت نماز ہوئے اذان تو کٹ کر کے ٹر پوئے عالمین دا رسول فرمائے دے مسجد نہیں ٹرا تے اپنی مصروف اہمیت نس دی اے میری امت یہودی تو تے سلام ہی نہ کرائے مومن ہون دے جڑا وقت نماز کا انتظار کرے کربلا اج کیڑی اوکھی نماز پڑھی بطور دے بچڑے امیر انیسا نے سجدہ ایک یاد آیا نواسا پیغمبر کا شمر جیسا بھی کہتا تھا امام مدیس کو کہتے ہیں سب کچھ رٹا کے بھرا گھر لے کے علی دیا دیا زمین تو دور ہیں جو تیمم کرنا کمینے گھوڑا کو دوڑا میں نہ اٹھا دینا جڑا کرتا جمیل کی اٹھا دی انہیں چاہ ਉਹਦੇ ਨਾਲ ਤਜਮਮ ਕਰਕੇ ਉੱਠਦੀ ਪਹਾਣ ਤੇ ਪੇਸ਼ਾਨੀ ਦੇ ਕੇ ਆਦੇ ਹਨ ਸੁਭਾਨ ਰੱਬੇ ਅਲ ਆਲਾ ਵਾਤੇ ਆਮਾਲ ਦੇ ਨਾ ਪਈ ਦੇ ਇਲਾਵਾ ਸਾਡੇ ਕੋਲ ਸਜਦੇ ਦੀ ਜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉ ਖਾਣੋ ਚੈਨੀ ਤੈਨ ਸਾਡਾ ਲੰਗਾ ਕੁਝ ਨਹੀਂ ਬਤੂਲ ਦੇ ਬੱਚੜੇ ਦਾ ਬੱਚਾ ਕੁਝ ਨਹੀਂ ਉਸੇ ਦੱਸ ਦਿੱਤੀ ਨੀਂਦ ਤੇ ਔਖੀ ਬਣ ਨਹੀਂ ਨਾ جوان دیونے کو نہیں دے چھوڑے تیرے جوان میرے لیے اکبر کل سونے کوئی نہیں میرا دیونے کو نہیں دے چھوڑے میں عباس کیا میرا دیتے نادان دیونے کو نہیں دے چھوڑے میں وہ پوتر دیتا ہے جڑا ماں کو ماں نام سر سکتا ہے کسوں کا پہنچے دی ہر وقت علی کو فکر نہ دی جو کربلا اچ میرے حسین کا کیا کر سی عقیل میرا دے مشرے دے نا عقیل میرا عرب نبی جو بہادر خاندان ہوئے جن نال میری شادی ہو گئی اللہ وہ جو بیٹا عطا کرے جڑا کربلا اچ میرے وارث بن کے حسین دی حفاظت کرے بس چند جملے ذہن پڑھ کے علی بسم اللہ جڑا ہے جدی شجاعت دا وارث بن کے کربلا اچ میرے حسین دی حفاظت کرے عقیل میرا دے مشورے دے نال او آزادار بہادر خاندان دی عزت علی مستور نال تھئی علی دی شادی 26 ہجری 4 شعبان ام البنین دی گود وچ آیا عباس نبابے ہتھاں تے کھولیس نبابے دے ہتھاں تے کھولیس آپ او ویلے کھولیس جڑے حسین دے ہتھاں تے آئے صدقے تھی بس زادارو اللہ نہ کرے کہیں ضعیف ماں نہ جوان بیٹا دنیا تو ٹرو دے ماں بھر دے تو کن کے لاندے تک نہ چاچا کے وین کرے گی اللہ بی بی چار پتر دیتے ہیں چارے پتر بطول دے پتر تو قربان کرن دے بعد آدھی اللہ جانے میرے بچڑا نے بطول دے پتر نال وفا کی تھی یا کوئی نہ ایک 32 سالہ دا ایک 27 سالہ دا ایک 22 سالہ دا بیا 19 سالہ دا او آزادار جنت البقیج میں کی کرے یا پتران دے نام دے میں ਇਹ ਕਬਰਾਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਚ ਬਣਾਵਿਆ ਨਾ ਲਿਖਿਆ ਬਚਣਾ ਨੂੰ ਰੋਵਿਆ ਮੇਰੇ ਜੁਮਲੇ ਨਹੀਂ ਅਲਾਮਾ ਨਿਸ਼ਾਨ ਹੈਦਰ ਜਵਾਦੀ ਦੇ ਜੁਮਲੇ ਵਾਲਾ ਇੱਕ ਕਬਰ ਚ ਬਣਾਵਿਆ ਉਹਦੇ ਚ ਲਿਖਿਆ ਹਾਏ ਹੁਸੈਨ ਇੱਕ ਦਿਨ ਆ ਕੇ ਹਾਏ ਹੁਸੈਨ ਪਾਸੇ ਨਾਲੋਂ ਆਵਾਜ਼ ਆਏ ਹਾਏ ਅੱਬਾਸ ਕੌਣ ਨੇ ਮੇਰੇ ਅੱਬਾਸ ਦਾ ਨਾਂ ਚਾਹਣ ਵਾਲੀ ਪਤਾ ਨਹੀਂ ਵੀ ਮੈਨੂੰ ਕਿ ਪਾਸੇ ਵਾਲੀ ਬਦੂਲਾ ਹੈ ਤੂੰ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਗੁਰੂ ਮੈਂ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਭਰੋਸਾ بس بھائی جڑا ڈھل گیا ڈامی دنی بھائی میں چاند بیٹ میرے پاس دے ڈھل گیا ڈامی دنی لٹی جی نہیں آئے لی دیا نہیں ہاں اجڑ گیا بدول دا بس دا بہلا جوان مریض گئے دو پھرا بچ گئے اگے حسین پچھے عباس خیام ہی ٹر دے بتے ایک یہ جہاں خیام دے نال گزرے نیتا سکی ہویا مشکہ دے آباد رکی ہویا دیکھے تا کوئی بچہ سکی مشک پہانا لے پہ کوئی رخصار بانے رکھ دے کو مون رکھی پہ
رونا ہے عباس مولا ان یتیم دی حالت میرے کو نہیں میں بھی جا سکتے ہوں میں غازی اند صاحب لوائی غازی تو میری فوج دا چرنا ہے جائے فوج دا چرنا ہے مارا وندے او فوج دے حوصلے موکوے نظر یمینن و شمالن غازی سجے بھی جائے کبے ہی جائے روکے حد مولا کیڑی فوج بچ گئی ہے میری گل سن چا عباس بہ گئے زینب بہ گئی آج غازی میرا بچپنا میں بابے دی گود وچ بیٹھی ہے میرے سر تو چادر ٹھلی آئی میرا بابا بہرنا رو رو کے آدا زینب ایک نہیں آنا ہے تیرے سر تو چادر تیرے ہتھا جگیسنیاں چڑھ آوے سن رسیا بابا میں سچے دیا آمین اس ویلے میں سچے دیا آمین جائیں پھیڑ دے اٹھارہ پھرا ہوئے نو پھیڑ رسیا کیوے پھیڑ غازی جائے ویلے دی ماہو دی جارت منگی آئی او میں نو پک تھی گئے میری چادر لہا نوے شیو آباد ہنجن لگے پھیڑے آباد دامن پگڑے روک بھی بیا دے پھیڑی دامار سلامت رہے تیہی منت مشیر تے لیوان کل ملنے نلیوان او دانو قیدی والے جیوے پاولے او کیوے